رائدہ، انچو کہ تئی دو ایگزام چہ اے ظاہر بوتگ کہ ترا یک کانفیڈنس یک رستا، خاص کر سی ایس اے، پی سی ایس اے ایگزام ءِ تیاری حوالہ۔ نوں تو وت چے پلاننگ کتا کہ ما سی ایس اے اٹیمپٹ دیے، پی سی ایس اے یا ڈسٹرکٹ پولیس آفیسر ءَ نندے، ہمے جاب ءَ نندے؟ تو چے ارادہ کتا؟ جی۔ سر، میرا ارادہ پی سی ایس کا ہے۔ اگر پی سی ایس اناؤنس ہو گیا تو انشاءاللہ میں اپیئر ہو جاؤں گی پی سی ایس میں، لیکن فی الحال میرا سی ایس ایس کا ارادہ نہیں ہے۔ جی، فی الحال میری جوائننگ اس میں، اس ڈپارٹمنٹ میں ہوئی اور یہ میرا فرسٹ اٹیمپٹ ہے۔ تو اور میری انیشیل پوسٹنگ بھی ہوئی ہے، تو یہ میرا فرسٹ اسٹیپ بھی ہے اور فرسٹ اٹیمپٹ بھی ہے۔ تو میں تیاری کر رہی ہوں۔ پی سی ایس، سی ایس اے، بچا سی ایس اے ایگزام سالانہ کاہاں، پی سی ایس اے ہم یک سال نہ دومی سال کے۔ جی، جی۔ آؤ تو کہاں آئی واسطہ تو تیاری واسطہ انتظار مکن کدی ایڈورٹائز باں، تیاری لوٹی نا، اسٹارٹ لوٹی۔ جی، وہ تیاری ابھی بھی ہو رہی ہے سبجیکٹس کی، تو ارادہ ہے سی ایس ایس کا بھی، لیکن فی الحال جو ہے وہ زیادہ میرا فوکس پی سی ایس کا ہے، کیونکہ لاسٹ ٹائم میں پی سی ایس میں اپیئر نہیں ہوئی تھی، تو وہ ایک افسوس تھا کہ میں نے کیوں نہیں دیا پی سی ایس۔ تو اس کے بعد زیادہ فوکس میرا جو ہے کہ اگر اناؤنس ہو گئے تو انشاءاللہ میں اپیئر ہو جاؤں گی اور اللہ کرے کہ میرا ہو جائے۔ باز جوان۔ نوں مئے مجلس گڈی بہرا سر بوت، لس مھلوک مئے پروگرام ءَ چارگا ایں، شمئے اگاں دوستانی مختصر دزبندی بی، ما گوشیں میسج، مشیں میسج ہما مردم دیاں کہ بلائیں بادشاہ، بلائیں لیڈر دیاں، شما دزبندی کت کنے، لس مردم ءَ چی دزبندی کنے تو؟ منی ہمیش ایں کہ خاص کر مردماں گوشگاں وتی گونڈواں، میل، خاص کر فیمیلاں موقع بدیاں کہ آ بھی چہ بچکاں کمتر نہ آں، آہانا کانفیڈنس بھی، آنی سرا اعتماد بھی بکناں، تاکہ مئے بلوچستان تو خاص کر فیمیل و تو ہاگا ہاں، تاکہ فیمیل ہم آ کہ اتکگاں، یعنی مئے اے بھی فیمیل کمتر نہ آں، آ بھی سی ایس ایس کت کناں، پی سی ایس کت کناں، دگہ فیلڈاں شت کناں۔ منی میسج مختصر ایں کہ پیرنٹ آنا سپورٹ بھی کنگی اور ٹرسٹ کنگی فیمیل کمتر نہ آں، موقع بس آہانا بھی دیاں، اپرچونٹی بھی دیاں۔ منور تو وتی کلوہ بدے، پد رائدہ تو وتی بلوچی کلوہ بدے، پرچہ آخری۔ جی۔ سر، منی کلوہ ہمیش انت کہ اے کمپیٹیٹیو ایگزام ءِ کہ جرنی ایں، ایشرا سک سیریس بزوراں، بلے اینکہ سیریس مزورے کہ انسان مایوس بہ بیت۔ ہاں۔ چیا کہ کامیابی اور ناکامی زندگی ءِ دگہ پڑ باز ایں، دنیا بلا ایں۔ ضروری نہیں اگر ما سی ایس ایس کوالیفائی نہ کو، گڑا منی زندگی ختم ایں۔ منی کرا باقی بھی اپورچونیٹیز باز ایں زندگی ءَ۔ پی سی ایس تو کرت کنے، دگہ تو ون پیپر ءِ تہا شر۔ سر، منی جندے پرسنلی، منی ہرچی کہ کلیگز بوتگاں، ماشاءاللہ، درست در اتکگاں۔ ایون درست سی ایس ایس ءِ تیاری کنگا بوتگاں، پی سی ایس ءِ تیاری کنگا بوتگاں اور ماشاءاللہ درست مرچی شر شریں پوسٹانی سرا ایں۔ مطلب ایش انت کہ محنت شمئے کدی بھی ضائع نہ بیت۔ محنت ءِ سرا انسان وتی ٹرسٹ بہ کنت۔ باز جوان۔ رائدہ تو؟ سر، میرا لاسٹ میسج یہ ہے کہ میں اسپیشلی بلوچستان کے عورتوں کو یہ میسج دینا چاہتی ہوں اور اپنے نوجوانوں کو اور اپنے اسٹوڈنٹس کو، بچیوں کو یہی کہنا چاہتی ہوں کہ بلوچستان میں ٹیلنٹ بہت زیادہ ہے اور اسکل بھی بہت زیادہ ہے، لیکن اس اسکل کو پالش کرنے کی ضرورت ہے۔ ہمارے بلوچ ویمن میں ٹالرنٹ پاور بہت زیادہ ہے۔ اگر ہم ان کو کمپیئر کریں دوسرے پروونسز کے ساتھ، تو بلوچ وومن کے اندر ٹالرنٹ پاور اتنا زیادہ ہے، اور وہی ٹالرنٹ پاور جو ہے آپ کو اس جرنی میں ضرورت ہوتی ہے۔ تو ڈسپلن رہیں، ہارڈ ورک کریں، کنسسٹنٹ رہیں، فوکسڈ رہیں اپنی اسٹڈی پہ، گول اورینٹڈ رہیں، اور سوشل جو گیدرنگ ہے اس کو لمیٹیشنز میں رکھیں، لمیٹڈ کر دیں۔ تو زیادہ تر فوکس جو ہے وہ نوجوانوں کا اپنے کیریئر پہ ہونا چاہیے۔ اور رہی بات سپورٹ کی، آج کل والدین زیادہ سپورٹ کرتے ہیں، بس اسٹوڈنٹس کو جو ہے وہ اپنی فوکسڈ رہنا چاہیے اور ایک پراپر مینجمنٹ کرنی چاہیے۔ بہت زبردست۔